بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات، 1 ربیع الاول، 5 ستمبر، 22 بدرہ دی تاریخ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال تہاݙی خدمت وچ حاضر ہے۔ امید کرینداں میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ تساں سارے مسلمان بھراواں کوں او مہینہ جیندے وچ آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے نور دے نال جہالت اور گمراہی دے اندھارے ختم تھی ڳئے ہن، مبارک ہووے تہاکوں ڈھیر سارا۔ اساں ربیع الاول شریف میݙے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دا مہینہ ہے، اینکوں اساں سیلیبریٹ کرݨے، عبادات کرݨے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے اتے کوشش کر کے میکسیمم جتنا تھی سڳے درود پاک بھیجا کرو۔ اوندے بعد گزارش ہے کہ میں لائیو نہیں آ سڳیا، اوندے تہاکوں ریزن ݙسینداں۔ تے ݙوجھی ڳالھ اے، اڄ آئیڈیلزم دے اتے تھوڑا جیہاں ڳالھ کریسوں کہ اڄ کل اساݙے ٻال کیا خواب ݙیہدے پئن، انہیں کوں کیڑھیاں چیزاں متاثر کریندیاں پئن۔ کجھ عرصہ پہلے او کیڑھی کیڑھی شے کنوں متاثر ہوندے ہن تے اڄ انہیں the ideology کیا ہے، اڄ او کیا چاہندن کہ اساں کیا بݨوں۔ ایندے اتے ڳالھ کریساں، لیکن او گزارش پہلے کریساں کہ اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، ایکوں سبسکرائب کر گھنو، ولا میں شروع کرݨا پیاں اڄ دی ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨا نہ بھلائے۔ جیڑھے دوستیں میݙے چینل کوں میݙی ریکویسٹ دے اتے سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ تہاکوں شاید نظر آندا پیا ہووے عینک دے وچوں اکھیں میݙیاں خراب ہن۔ اوندی وجہ اے ہے کہ ساݙے پاسے آشوب چشم دی بیماری آئی پئی، اکھیں مچݨ والی بیماری آئی پئی ہے۔ اے کوئی وائرس ݙسیندن ڈاکٹر کہ ہک ݙوجھے ݙو ݙیکھݨ دے نال ہی اکھیں خراب تھی ویندن۔ تھیا وی ایویں ہے، ساݙے گھر اچ ہک بندے کوں تھئی ہے، ولا ٻئے کوں تھئی ہے، ولا ٻئے کوں تھئی ہے۔ خیر، میں دوا گھن آیاں، اللہ کرم کریسی۔ ایندے نال اے تھیندے کہ پین فیل تھیندے اکھیں دے وچ، کٹاؤ محسوس تھیندے، جیویں مٹی ڳئی کھڑی ہووے اکھیں دے وچ، مطلب بے چینی رہ ویندی ہے طبیعت وچ۔ اللہ خیر کرے۔ اوندے بعد اے ہے کہ میں لائیو اڄ اس واسطے نہیں آیا کہ ساݙے ہمسائے وی ہن، رشتہ دار وی ہن۔ انہاں دی ہک بزرگ خاتون ہئی، او اڄ دنیا توں چلی ڳئی ہے۔ انہیں دا 9 وڄے نماز جنازہ پڑھیاسے، ولا برادری والی ڳالھ ہے، بھرپی والی ڳالھ ہے، انہاں دے کٹھے ٻیٹھے رہ ڳیوں۔ میں کجھ دیر پہلے ول آیا انہاں کنوں۔ اللہ اوں بزرگ دی وی مغفرت فرماوے، اوندے اولاد جیڑھی یا لواحقین ہن، انہیں کوں صبر جمیل عطا کرے۔ میں ہوواں، تساں ہووو، کوئی ہووے، اوں انسان دی کوئی نہ کوئی آئیڈیالوجی ہوندی ہے، کہیں نہ کہیں چیز کوں پسند کریندا پیا ہوندے۔ اوندے خیالات، اوندے احساسات دے وچ کوئی نہ کوئی ایہو جئی ڳالھ چلدی پئی ہوندی ہے کہ کاش میں ایویں ہوواں ہا۔ تھوڑا جیہا عرصہ پہلے دی ڳالھ ہے، تساں اپݨے ٻالیں کنوں پچھو ہا، او ترائے چار پروفیشن ایجھے ہوندے ہن جنہیں کنوں او متاثر ہوندا ہا تے او اوہو کجھ آہدا میں اے کجھ بݨساں۔ او پتہ ہے کیا سیکٹرز ہوندے ہن؟ ہک تاں ہوندا ہا کہ میں وݙا تھی کے ڈاکٹر بݨساں۔ تساں اپݨے ٻال کنوں پچھو ہا نا، توں وݙا تھی کے کیا بݨسیں؟ او آہدا میں ڈاکٹر بݨساں۔ یا کجھ ٻال آہدے ہن، میں وݙا تھی کے سپاہی بݨساں، سپاہی بݨساں۔ جیڑھا ٻال سکول ویندا پیا ہوسی، اوں کنے اگر پچھدے ہاوے، او آہدا میں استاد بݨساں۔ او ݙیہدا ہا کہ استاد جیکوں چاہندے لکڑ ہی مار ݙیندے، اونکوں آہدا ہی کوئی کجھ کائنی، تے او ہکل جو ݙیندے، سارے ٻال اتھائیں ٻہہ تھیندے۔ مطلب اے ہک اونکوں حکمرانی دا تصور جیڑھا ہے نا مائنڈ اچ آندا ہا، تاں کر کے او آہدا میں استاد بݨساں، میں ٻالیں کوں پڑھیساں۔ یا ٻال کنے پچھو ہا تاں او آہدا میں فوجی بݨساں، فوجی۔ مطلب اے ترائے چار سیکٹر ہوندے ہن جیڑھی آئیڈیل ہوندے ہن ٻالیں دے، تے ٻالیں دی خواہش ہوندی ہے میں وݙا تھی کے ایہو کجھ بݨساں۔ تے اڄ کل دے ٻال کیا سوچیندے پن؟ جیڑھے حالات ہن، جیڑھے مطلب سسٹم چلدا کھڑے، اینکوں ݙیکھ کرائیں اڄ کل ٻال آہدن اساں ڈاکو بݨسوں، ڈاکو۔ اے جیڑھا سوشل میڈیا آ ڳئے نا گھر گھر دے وچ، ہر کہیں the approach اچ ہے، اینکوں نوجوان ٻچیاں ݙیہدے پن، چھوٹے ٻال ہی ݙیہدے پن، وݙے سارے بندے ہی ݙیہدے پن، بزرگ ہی ݙیہدے پن، ایندے اتے خبراں کس قسم دیاں چلدیاں پن ہر ویلے، تساں آپ سمجھ سڳدو۔ کچا ماچھکا دے وچ پولیس آلیاں دے اتے ڈاکوئیں حملہ کیتے، 23 بندے جیڑھے ہن او شہید کر ݙتے نے۔ اے خبراں ہن۔ یا اے خبراں ہن کہ 10ویں جماعت دا طالب علم ہے فیضان عثمان، اونکوں دارالحکومت اسلام آباد وچوں چا گھدے نے۔ اے خبراں چلدیاں پن۔ یا سکول دی کنٹین دے وچ چھوٹے ٻالیں دے اتے جنسی تشدد دا معاملہ سامݨے آ ڳئے۔ اے چیزاں ڈسکس تھیندیاں پن ݙینہہ سارا خبریں دے وچ۔ اے ساݙے ٻال سݨدے ٻیٹھن، ساݙیاں دھیریں سݨدیاں ٻیٹھن، ہر کوئی سݨدا ٻیٹھے۔ ولا ڈاکو ہن جیڑھے، او آ ڳئن یوٹیوب دے اتے، انہیں اپݨے چینل بݨا گھدن۔ او اوندے اتے باقاعدہ ویڈیوز اپلوڈ کریندے ٻیٹھن۔ او اپݨے موقف دا پرچار کریندے ٻیٹھن۔ او ݙسیندے ٻیٹھن کہ اساں ایں ہوں، اساں ایں ہوں۔ ہݨ ہک تاں میکوں اے سمجھ نہیں آندی کہ اساں اگر یوٹیوب چینل اپݨے دے واسطے تھمب نیل بݨاؤں تاں کوئی اسلحہ بردار شخص the photo چا لاؤں، اوں ویڈیو کوں یوٹیوب ایکسپٹ نہیں کریندا۔ میں ݙیہدا پیا ہمی اے جیڑھا اڄ کل اے ڈاکو ذرا چکھیرا تھیا ٻیٹھے شاہد لنڈ، ایندا اپݨا چینل ہی ہے پیا، سال ݙیڈھ سال پہلے دا بݨایا ہویا۔ ایندے چینل دے اتے ویڈیوز دے وچ بھرپور تشہیر ہے اسلحے دی، خطرناک اسلحہ چاتی ٻیٹھن، ݙکھلیندے ٻیٹھن۔ نہ او ویڈیو یوٹیوب نے ڈیلیٹ کیتن، نہ انہاں دے اتے کوئی آبجیکشن لڳا پئے۔ میں تہاکوں چیلنج کر کے آہدا پیاں، تساں اپݨی ویڈیو دے وچ کوئی اسلحہ بردار آدمی the photo چا لاؤ یا اسلحہ چا کے بندہ ودا ہووے تاں ݙکھلاؤ، تہاکوں یوٹیوب او ویڈیو چلاوݨ دی اجازت کائنا ݙے۔ ہݨ جیڑھے ویلے ساݙا ٻال ݙیکھسی کہ اتنی پولیس آلیاں کوں ماریسی، اوندے ذہن وچ ہک دفعہ خیال آندے کہ ہݨ ایں ڈاکو کوں ساݙی پولیس جیڑھا ہے او مار ݙیسی، ہݨ اے نہیں بچدا۔ لیکن کجھ ݙینہہ دے بعد او ݙیہدے کہ او تاں یوٹیوب چینل دے اتے آیا ٻیٹھے، او تاں پوزے ݙیندا ٻیٹھے، او تاں بندوق ہی چاتی ٻیٹھے، اونکوں تاں کہیں کائنی پکڑیا۔ لہذا اوں ٻال دے مائنڈ اچ آندے کہ میں ڈاکو بݨساں۔ او اے ڳالھ کیوں سوچیندے؟ او ڳالھ اس واسطے سوچیندے کہ ڈاکو جیڑھا ظلم کر ڳئے کہیں دے اتے، اونکوں کہیں کجھ کائنی آکھیا۔ او تاں یوٹیوب تے آیا ٻیٹھا ہوندے، او تاں ویڈیو بݨائی پیا، اپلوڈ کیتی پیا، او بندوق ہی چائی ٻیٹھا ہوندے۔ اونکوں تاں کہیں نہیں پکڑیا، اونکوں تاں کہیں نہیں ماریا۔ لہذا اے پاورفل آدمی ہے دنیا دے اتے، چھوڑو باقی چیزیں کوں، میں ڈاکو بݨساں۔ ہݨ ہک جڳ مشہور آدمی ہے ڈاکٹر عثمان، سوشل میڈیا دا ہک وݙا ناں ہے۔ اونکوں تقریباً ٻیا کجھ نہ تاں سرائیکی بیلٹ دے لوگ اچھی طرح ڄاݨدن ڈاکٹر عثمان کیا ہے، ڈاکٹر عثمان کون ہے۔ او ہک عرصہ دراز کنوں شہر اقتدار دے وچ، یعنی دارالحکومت پاکستان دے اسلام آباد دے وچ رہندا پئے۔ ہک آدمی تاں ہوندے گم نام، اوکوں کوئی ڄاݨدا نہیں، پتہ ہے کون ہے یار، پتہ ہے کیا کریندے یار، ڈاکٹر عثمان اے تے معاملہ کائنی۔ ہوندے ٻال کوں، جیڑھے ٻال دی تصویر ݙکھائی ویندی ہے نا ٻالیں کوں، کہ ایں ٻال کوں چا گھدے نے، ایں ٻال کوں چھڑیندے نہیں پئے، اے ٻال گم تھی ڳئے، ولا تہاݙے ٻال دے ذہن اچ اے نہ ہوسی کہ میں پولیس والا بݨاں۔ کیونکہ بعض کم ایسے ہوندن جیڑھے انسان دے ذہن دے اتے امپیکٹ سٹیندن، تاثر پیدا کریندن۔ تاثر اچھا ابھرسی جیڑھے ویلے ٻال ہک ݙیہدا ٻیٹھا ہوندے کہ یار، ایں ٻال کوں چا گھدے نے، ایں ٻال کیا کیتا ہوسی؟ ݙیکھ وے یار، ساݙا فوجی یا ساݙا سپاہی ہݨ ایہو جوڳا رہ ڳئے کہ اے جیڑھے چھوٹے چھوٹے ٻالیں کوں گم کرݨ پئے ڳئے۔ بھلا او تاں کݙہیں کائنا آکھسی میں سپاہی بݨاں یا میں فوجی بݨاں، نہیں آہدا۔ کیا خیال ہے تہاݙا؟ ٻال کائنی ٻیٹھا ݙیہدا کہ اے کچے دے ڈاکو کݙاں دی ات مچائی پن، کتنی بندیاں کوں مار ڳئن، کتنی بندیاں کوں اغوا کر کریں تاوان گھن کریں چھوڑیا نا۔ سارے حالات کنے اڄ دی نسل واقف ہے۔ بھلا او ݙیکھ کریں سوچیندے کہ ڈاکو کوں یار ماریا تاں کائنا، ڈاکو کوں پکڑیا تاں کائنا۔ اوندے سامݨے کݙاہیں ایسی ویڈیو نہیں آندی کہ اے ڈاکو موا پئے، اے ڈاکو موا پئے، اے ڈاکو موا پئے۔ اوندے سامݨے تاں آندن نہتے سرائیکی جیڑھے روڈیں دے اتے بلوچیں شناختی کارڈ ݙیکھ تے مار سٹن۔ او ڈاکو جیڑھے ہن ولا اوہے مسخ شدہ لاشاں فوٹو ریلیز کر کریں ساری عوام کوں ݙکھلیندن۔ میکوں آپ ݙساؤ پچھے نویں نسل دے ذہن اچ کیا ہوسی کہ پاورفل کون ہے، طاقت کیندے کولوں ہے؟ او اے سمجھݨ دے وچ ہک منٹ ہی نہیں لیندا کہ کرمنلز جیڑھے ہن نا، او حاوی ہن، لہذا میکوں اے چیزاں چھوڑ ݙیوݨیاں چاہیدیاں۔ اگر اپݨے ٻالیں کوں ماسٹر بݨاوݨے، اگر اپݨے ٻالیں کوں فوجی بݨاوݨے، اگر اپݨے ٻالیں کوں سپاہی بݨاوݨے، تے فوجی کوں، ماسٹر کوں، سپاہی کوں جیڑھے ویلے پاورفل بݨا کے اوندے سامݨے پیش کریسو، ولا اوندا دل آکھسی کہ میں ہی ایہا چیز بݨاں۔ او تاں ݙینہہ سارا ٹی وی دے اتے استادیں کوں ݙیہدے سوٹے کھمدا ہویا، استادیں دے پاڑے پوندن سر، اوندا مٹی روح آکھسی کہ میں استاد بݨاں۔ او شودے پولیس آلیاں کوں مردا ہویا ݙٹھی ٻیٹھے، انہاں دیاں ویڈیوز ݙٹھی ٻیٹھے جیڑھیاں ڈاکو اے ریلیز کیتیاں۔ اوندے مائنڈ دے وچ تاں پاورفل بݨ ڳئے ڈاکو، او تاں لامحالہ آکھسی کہ میں ڈاکو بݨناں۔ انہیں چیزیں دے اتے ریاست کوں سوچݨا چاہیدا ہے، انہیں چیزیں کوں سنبھالݨا چاہیدا ہے۔ اوں کنے پہلے کہ ٻہوں ساری دیر تھی ونڄے، ریاست کوں انہیں چیزیں دے اتے توجہ ݙیوݨی چاہیدی ہے۔ اے ٻال جیڑھے ہن نا، نویں نسل جیڑھی ہے، اے اساݙا سرمایہ ہے۔ خدا نخواستہ اگر نویں نسل دے ذہن دے وچ اے چیز ٻہہ ڳئی نا کہ پاور کیویں حاصل کریندی ہے یا اکنامکلی سٹرانگ کیویں تھی ویندے، بس ڈاکو آلی کار بندہ چاؤ، کروڑ گھنو، 2 کروڑ گھنو، تے تساں امیر تھی ونڄو۔ بجائے ایندے کہ ݙینہہ سارا محنت کرو، زندگی گزر ونڄے محنت کریندے، ودے او روٹی کپڑے دے اتے رہو۔ شاباش، چاؤ اسلحہ یا چاؤ ݙانگ تے کرو ایہو کم۔ انہیں چیزیں کوں روکݨے، ملک کوں مستحکم بݨاوݨے، اپݨی نسل کوں مثبت چہرے ݙکھالݨ دی کوشش کرو۔ ہݨ اڄ دا جیڑھا ٻال ہے نا، او ایں فارمولے دے اتے قائل نہیں تھیندا کہ کھیلو گے، کودو گے، ہو گے خراب، لکھو گے، پڑھو گے، بنو گے نواب۔ ݙیہدا ٻیٹھے سارا کجھ او۔ اوندا مائنڈ ہݨ انہیں چیزیں دے اتے نہیں آندا۔ اللہ میݙے پاکستان کوں سلامت رکھے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا دے وچ یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔